አረስተ ዜናም حق መንግስታዊ ወሰን ትግራይ መረጋጋጽ ናይ ቀዳምነት ይሎም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ልዕሊ 200,000 ሄክታር መሬት በአንድ ዝራዕት ንምሽፋን ይስራሕ ከም ዘሎ ተገሊጹም ንውሕስነቶም ዝሰግኡ ዳያኑ ከተማ መቐለ ስራሕ ዶ ቢሎም أمريكا بالعلي 25 بليون دولار حدش مكلخال ميسايلات كم تسرح الله كرام أنا باللي خبركم تملكتي تلفزيون تجراي الساعة تحدنا بديناتات حز جميرهم اللو زي تسباي بمسساي بمدعي ملكة قوانقاد ما سلمون هايلو حبيرناكم لنا تاني حدكم مسانا يخون فلما حجرت نطفات زعلتنا كنقدم لا زعلت حجرت نطفات بسارة برها اللي قالنا مسانا خون يمسكن زايد عنا هالناس خبركم تملكتنا حصرتي صبصابات النهام استمزابلو وجناتنا نامربتهم مملاسن حق منغستاو وسن تግራይ መረጋጋጽን ቀዳምነት ዝወሃበው ሕቶ ምኻኑ ፕሬዝዳንት ገዛው ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ገሊጾም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ነዝበሉ 13 ጉንበት 2017 ዓመተ ምህረት ምስ አምባሳደር አሜሪካ በኢትዮጵያ ኤርቪን ማሲንጋ ተረኺቦም አብዋናው ጉዳያት አብ ዘካይድ ወዘተዩ ፕሬዝዳንት ታደሰ ወረደ አብዝሃብዎ መብርሂ ካመረበቶም ተመዛቢሎም አማዕቆ ማእከላት ዘስካሕክ ህይወት ክደፍኡን ዝተገደዱ ተመዛበልቲ ወገናትና ናይ መምላስ ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ ናይ መረጋጋጽን ጉዳይ ቀዳምነት ውራይ مخان حبيرم كلهم طلبات مسارات وعلى بريتوريان مملاس مس منغستي فيدرال بمزرراب نمفتح يسرح كم زلو زغلصو بريزيدنت تادسم منغست امريكا حويسو اتوعل كختم اجام زنبرم كلهم اكلات اونتاو غدوم كصاوتا تحساسيبم امباسادر امريكا وኢትዮጵያ ኤርቪን ማሲንጋ በወገኖም وعلى بريتوريا باغواو كفصمن غزياو محدار ትግራይ ዝተሐንገጾም ዕማማት ብዕውታ አገባብ ክፍጸመን መንግስቶም አድላይ ሐገስ ከም ዝገብር ገልጾም ፕሬዝዳንት ሌተናል ታደሰ ወረደ ምስ አምባሳደር ፈረንሳይ ሬሚ ማሬሾ አብ ዘካይድ ወዘተ ተመዛበልቲ ወገናትና አብ ሐጺር እዋን ናመረበቶም ክምለሱን ተዘኪሎም ከቢድ ሓደጋ ከም ዝዕበብሪሆም ተመዛበልቲ ወገናትና ናመረበቶም ናይ መምላስ ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ ናይ መረጋጋጽን ጉዳይ ቁልፉ ሕቶ ናይ ዝመድረኽ ምዃኑ ዝሓበሩ ፕሬዝዳንት ታደሰ ተፈጻምነቱ ውዕል ፕሪቶሪያ ንሰላምን ርግኣት ኢትዮጵያን ቁልፍ ግደ ከም ዘለዎ ኣብሪሆም ከም ግዜያዊ ምምሕዳር ትግራይ ኩሎም ሕቶታትና ብመሰረት ውዕል ፕሪቶሪያ ፍጻም ምስ ፌደራል ተቀራሪብና እናሰርሕና ኢና ዝበሉ ፕሬዝዳንት ታደሰ መንግስት ፈረንሳይ ውን ነትግበራ ውዕል ፕሪቶሪያ እጃም ክጻወታ ተሐሳሲቦም አምባሳደር ፈረንሳይ ኢትዮጵያ ሬሚ ማሬሾ በወገኖም ዘላቀ ሰላም ክሰፍንን ውዕል ፕሪቶሪያ በአጋው ክፍጻመን ሃገሮም አድላይ ሐገዝ ከም ዝገብር ገሊጾም በሐፈሻ ፕሬዝዳንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ምስቶም አምባሳደር አወሰንት ጉዳያት ዘካይዱ ወዘተ ሐነጻይ መንባሩ ተሐቢሩ ቤት ምኽሪ ወረዳ ዓድዋ አፈጻጽማ መደባት ሸዓተ ወርሒ አመልኪቱ ዘተ ኮይኑ ወራ መሬትን ህንጸት ዘይሕጋው አባይትን ጸመተ ከምዘድልዮም አተሐሳሲብሎም መቁራጽ ተማሃሮ በርሰደኒ ጸገም ጸታ መጭውርዋር ሰነዳትን ጸገም ምሕደራ ነዳድን አብ ሕብረተሰብ ከቢድ ጸገም የስዕብ በምህላው አፈጻማ አካል ቁልጦፍ መፍትሕ ክገብረው ለገንዚቦም በሐለፍት ቤት ጽሕፈት መልስ ዝተዋሃበ ኮይኑ በአማሓዳሪ ትኹረት ክግበረሎም ዘለዎም ውዳበታት መናሰይ ክፍተሸለዎ መድሕን ጥዕና ምቁራጽ ተማሃራይ ሓሰተኛ ሰነድ ነዳዲ ውራ መሬትን ብትኹረት ክሰርሑ ከም ዝግባእ ተሓቢሩሎም አባላት ቤት ምኽሪ ንዝወከሉ ሕብረተሰብ መርአያ ክኾኑ ኣለዎም ዝበሉ አፈ ጉባኤ ቤት ምኽሪ ወረዳ ዓድዋ ኣይተ ኪዳነ ማርያም ሹሻይ አባይታ ዘጋጥሙ ዘለዉ ነገራት ሓባቢርና ክንሰርሕን ትኹረት ዘድልዮም ጉዳያት አላሊና መፍትሒ ክነቕምጠሎም من يقبع كبلو حسب ما
قدمي 34 عامات لكع كم زعلت اب تاريخ تعواتاي تغادلو ويانه تግራይ بفلي تاريخ استمزغبل علاتيا 13 غنبت 1983 عام تمرات حزب تግራይ من تفتح الرتعن اب زكايدو زنابره مرير عدقاو قالسي كصاور زيكاله مرح درغي كونليل منغستو هايله ماريام ناب زمباوي زهدمل علاتيا درغن 17 عامات بجغنا تغارلاي حوحات እና ተደخع اب افريكا قدماي زنابر حيلو تمنامينون تسلاليعون كاب وان نابزنا قوطل አዲስ አበባና ተሸብሸበ ድሕረ መጽናሕ በበርቃው ወፍረታት ብዙሓት ካብታት ድሕረ መቆጻር አዲስ አበባን ከባቢያን ኣብ ዝነበረሉ ወርቃው ናይ ገድልዋን ከም ዛዕለት 13 ጉንበት 1983 ዓመተ ምህረት መርሐ ስርዓት ደርግ ዝነበረ ኮሎኔል መንግስቱ ኃይለማርያም ካብ ሃገሩ ሓዲሙ ዚምባብዌ ኣትዩ كابوتايم بريزيدنت أمريكان روسيان أب قداي تقصدو موبال روسيان يوكرينن خلت ساعات زاكل كم زتيوت أبصار رويترز عملاقيتهم زت كلتيوم مرحتي أمانغو روسيان يوكرينن كايد صن حدا ماوكينات كعرف كم زخل زدقاسو بريزيدنت ترامب مس بريزيدنت يوكرين ون زرر منا جبرو مصنحه مفليطهم تقصدو موبال دقف أولات حبرة أوروبا وساناي مخانو زغلصو ترامب اتزته بحجز رئيس ليقان باباسات كاثوليكاويت بيت كريستيان عالم أب فاتيكان كسالت كم زخل عملاقيتهم عسرت خلت مليون باوند أبز جمزي حجة وسرحيت مسججار سدتنياتات زحجزة جبصاوي جفاف عسى 25 عامات بسرات قزع تفريج اللوم مربطو أب إنجليز جبرة والدربعن كلتن عامات أحمد أبيد كابت كمتي كلتشون إسران كلتن كسب سنة كلتشون إسران 3 عامات فرنجي أساس لستشحن شومون تميتن سبات كاب سمين أفريقيا نابت أليان أب مسججار كمسسات فن كليوم دما ناب إنجليز كمزت سجاجرن هاجر أو تكال جبن تاجريو أفريد سلام بريزيدنت أمريكا دونالد ترامب ورق أو إمباس تسمي مكلاخلي ميسايلات كسرحو ندفي مودعهم عفريت أملهم أصوم بريزيدنت نزم مكلاخلي ميسايل كرم مزام عدم سلطانهم نابقل قلوت كمزاتو عملاقيتهم دونالد ترامب كالا عدم سلطان أب جمر لزولوان نا أمريكا أب قصال ولدو سقاطات مكلخال دبداب أير بالاستيك كروز ميسايلاتن زت على الحدوش سرعة مكلخال ميسايلات كتجبر مخانو قليتهم نت سرعة مكلخال ميسايلات نابسرح نمأتاو 25 بليون دولار كم زدلي زقمت كوينو أبز قصولو 10 عامات توساخ ووصعاتات كهلو تسويت يكبر سبا سلطان أمريكا مكلخال ميسايلات مستنا معبلة زخيد زولو عبيت أزوار كم زي متقاطن كتنقو مصنحهم بي بي سي أبز خاخيرو زخبركم تملكتنا حصرت صبصات نزي مسلنا يرم سلسكتاتلكم مسكينا نابزايكم نسكم زخبركم تملكتنا بزرزر نمرأينا بزحرنا يوم زعباتات يكسجر بساينساو منقدي أواطاينتهم ترغاغطو بلوصات تمكرتات سرحتي طلع عقبتي بمسفاح تربحنت حروستات مرغغات يسرح كم زلو انستيتيوت سغغر حرشا تግራይ أفليتون እቲ ኢንስቲትዩት አወረዳታት አበርገለ የጭላን ቀይሕ ተኽልና በዘሳለጦም ስራሕቲ ጠልዕ ዓቀብቲ ዑደት ተሳሊጥሎም ነቲ ዑደት ተኸታተለ ንጉስ አማራዩ መቕረቢው ድማ ገብረ መስቀል ኪሮስ بحجز إنستيتوت سجر حرشات تجري عبر سرحة معقب اللي زسالت زلو بلوز تمكرون مجفح ورداتات عبر قلة جلان كأيه تخلن عودة تساليتو ساينس مسارات غيرو زسالت زلو سرحتي تطلع عقبتي زرعتي كم سان حلفو نلمعات مسنون تطح بايتا يفتر بمهلاو نتي بلوز سراح بزقباء كتجبرو تمكرو زقسملو عودة كم زغنا حرستوت يزاربو تناي تقلم عقب سرحتنا ناي دقم قربا ناي دني خللا حلوان وانت تناقير مسوق ودنا قدني كايد بزرع على مقدي تسرح الله زخابزي زي نقص عليك ناس حينا ناب كالت قشتاتن كالت أبياتاتن
كم قلنا كاري وردات كسف حزقل تمكرك زغل سرح يتسرح زي الحساب كل طاقات كنا تغرو مالتي طلعك سرح تحرس كتحرس صاي بنص اغلوت حبرسان قصاشنا تاناي صرار مفاسس ياو 13 اويا كنسرحا كنا تغرا ياو عويت الحزان لك تماهرنا بعميقنا هوريه زرا خلينا بقابين تسريحو بتعمي يبل سرح يتسرحو منسي كاب عدن وصينا خالي سدتن ناصا خوينا عد شقيلو ربحك ركب عدو كلمه الميع دما لكلوت إنا تماهرنا وانا دايركتور انستيتيوت سجر حرشا تግራይ دكتور ابراهام كيدان مريم تكالم فريات مسان تغبار تكور سرحتي سالت كمزلون نتي بلوص سراح نمغفاح زعلمه عدت تساليطو مهلاو دما يردو ايس كنعور نخد كما غيرنا نعور تسرار حزين كما غيرنا نقصلو خا ناي تحرستاو زخباب زلو حرستاينا يزخون مالتي ازي خوين مالت نت خالق عممر يخونلو عمتنا عقا حمد مناي سرحوتي او كراي وانا مواصونا ون يو بحالنا ون غيرنا يلنا سلازي ياو ناسفح زخدلكم كللون شرحوا يوم نحنا ون كم اي تي اي ازي طنخرنا نخدلو نقدميت نخدلو زلنا غداي مكتل حلافي بيرو حرشان هاف تفطرن تግራይ ايته علم برهان هاريفيوم انستيتيوت سجر حرشا تግራይ اب سرحتي معقاب طلي سلاسلوم سرحتي لمعات مسنو نخطناخر يحجز كم زلو يقلصو اتناي لمعات زراتن معات مسنن زلاق خو انت خوينو مساف تفطر متسار كل وخللو زبل موجس تغيرو اب سلسته ورداتات وردا قيح تخلي وردا ابرقله يچلان وردا صبن ماخل غيرو سلسته طابياتات باخل غيرو كم مرئيا حيزوس الناس رح تصنحلو خناتاتلو تدما بعلامه انصارون تاريخايو كلتا مسرتاو نغرات مفتح عبي كده زلو نغري حده مستناي لمعات زراتي ناي كلاستر مفريت حرستوت وي ناي كم حنالنا كم انفت زقمطنا بقطتا استاثرن نتحرساي مريت بواننت طل زمغو ستراكچرات تسرحلو يتحدا عبي نغرو بخلي وغنون ريهم متخونكم ناي سنه هوتاو سرحتو فلاي جاترفا ماخل غير زخدلو خناتاتون زيونو انهالين بزحات ربحاتاتون زوعللو خناتاتلو مالتي سو سراح زي بت بروجرام بقصالنتنا صفحه قدل زخل عدللو ابتعدت ببدرجو زلو كيلاتات حرشا سمويا انستيتيوت سجر حرشا تግራይ ام حدرت وردان زوبان حويسو حرصت ورداتات ابرغل يچلان قيح تخلن تساتفت منبارم نمفلات تخايلو بيرو حرشان هاف تفترون تግራይ اب زمن مهرتي 2017 لعل 300 هكتار مريت بعند زراعه مشفان يسرح كم زلو افليتم اتمدب نمعوات نسموي حرشان حرستنا ادلاي سلطنان مدلواتن يكم استغبرون تبيرو قليصلام تادله دانيو اواديدنا تسفاي تادسد ما كاربلنايو اب زمن مهرتي 2017 عامه مرت اب تحتي غزياو ممحدار تግራይ اب زركب تحرساي مريت بشدشته عندታት زراتي بكتا قطمن منشفان مدب تتحزل يسرح كم زلو اب بيرو حرشا تግራይ دايركتورات لمعات زرات لمعنت حمدنا يتتادس غبره يገልጹ تناي كلاستر مفريت حرستوت لنا خدنايو تحرساي مريت كم كلل اب شدشته عندي زراتي سرناي طاف مشلا افون داغوشان سليطن ماخل زغبره اب كلاستر مفريت حرستوت زل ودابلو اف بي سي بزبل كالي كابزي وصا دما اي سي سي زبل ناي اغريكالتشرال كوميرشاليزيشن كلاستر زبل ز تتحزه تلملو مالتي ايتوم عندታት زرائتي اب لعلي 200 هكتار مريت نكزراو مدلاو كم استغبرلو زحبرو ايتتادسم نزي بتغبار نمفصم دما مس ببدرجو زركو امرار حزوبان وردان مردا كم استغبر يبرهو تتلمي مس زملكوتم ببدرجوم استنابه تلم كنحزلنا تباحيلو ز تتحزه ايو سلازي زي ما اخل غيرنا افتن شدشت عند زراتي 216 هكتار كم تلمي مزواون مسورداون مردا غيرنالو ز خدنالو انا مالتي افت تلم مالتي بتوساختهم دايركتور نزي تتحيزو زل مدب مفراينت نمعوات بببركون زركو سمويا حرشان توكلت حرصوتن مويا وسلطنا كم استوهاب حبيرهم زي تلميزي حزنا قصينا تناي سلطنا كونتات يسخون زلو مالتي سلطنا خنول كلنا دما نبع سموياتاتيو زخون حرصتيو خون زخل ببدرجو مالتي سلازي على بايتها كسرح زخل
ኣካልቱ ናይ ልምዓት ሰራሕተኛና እዩ ማለት እዩ ልምዓት ሰራሕተኛና ድማ ሞርት ቀረባ ብፍሉይ ዝከታተል ናይ ልምዓት ዘራእትን ናይ ልምዓት መስኖን ዘሎ ኣካል ንሱ ማእከል ጌርና ነሰልጥን ተባሂሉ ዘዋውን እዚ እናተሓበሩ ስልጠና ተወያሂውሉ ማለት እዩ ናይዚ ዓመት ምድላው መፍራይነት ፍሉይ ዝገብሮ ኣብ ትሕቲ ግዝያዊ ምሕዳር ትግራይ ንዝርከባ 5 ዞባታት መካናይዝድ ሕርሻ ማለት እውን ትራክተር ከም ዝተዓደላ ኣይተታደሰ ገሊጾም ኣብ ከተማ መቐለ ዝርከባ ኣብያተ ፍርዲ ስራሕ ጠጠው ቢለን እቶም ንድሕነቶም ብምስጋእ ስራሕ ደው የበሉ ዳያኑ መፍትሒ ክሳብ ዝረኽቡ ናብ ስራሕ ከም ዘይምለሱ እዮም ገሊጾም ዘለዎም ተስፋይ ታደሰ ኣብ ልዕሊ ዓቀብቲ ሕግን ዳያኑን ምፍርራሕን ጸቕጥን ክበጽሕ ከም ዝጸንሐን ማሕበራት ናይዞም ሰብ ሞያ ክቃወምዎ ምጽንሖምን ይዝከር ነዚ ሲዑ ካብ ግንቦት 11 2017 ዓመተ ምህረት ኣብ መቐለ ዝርከባ ኣብያተ ፍርዲ ንዘይተፈለጠ እዋን ተዓጽየን ኣይተ በርሁ ዘፈሩን ኣሸናፊ የማነን ኣብ ዞባ መቐለ ማእኸላይ ቤት ፍርዲ መእተዊ በር ረኽብናዮም ኣገልግሎት ምስኣኖም ይሕብሩ እቲ ዝመጻ ኩሉ ምኽንያት ያው ቆጸሮ ስለዝነበረ ስለዚ ከምቲ ዝመጻኽዎ ድማ ያው ኣጋጣሚ ኮይኑ ንኣኻትም እውን ረኺበኩም ኣለኹ ሚሊሳታት እውን ተለጢፉ ይርኢ ኣለኹ ስለዚ እቲ ንሰምዖ ዝነበርና ወራወረስ ትክክል ምዃኑ ተዓጽዮም ከም ዘለዎ ግልጋሎት ከም ዘይህቡ ዘለዉ ያው ተረዲእ ኣለኹ ማለት እዩ ኣብ ዞባ ቤት ፍርዲ ሎማንቲ 3 መዓልቲ ዝከብሰኒ ጀሚርና ተዓጽዩ ዘሎ ማለት ተቆፂርና ነርና ቆጸሮ ሒዝና ነርና እስካብ ሕዚ ግን ቆጸረና كنساخ أغاننا أقلقلوت بأوانهم كنركباي كألنا زولوزم تقلقلتي دايانو بنسانت كسرحو دحننتهم كحلو اللومن إلوون حبرة سبق بأقلقلوت كركبن منقستي قلت في التحكي هو محاطيتهم زير نساتمون بتركل نهزبي لهم كفردو فتحكو ناتقبوهم بوعال حدر معات عمتات يقور الله أبو علم نفتم دايانون فتحيلن خيدا جن نبو علم نفتم دايانون تعزقت إما زل أكتقات مالتي منقستي دايانون بنسانت كسرعو تزيخيلهم ككتاتلهم تزيخيلو بقى تايدا مقور دا هيوتنا هيوت قدايا أيو منهم قور يقولون تي وسيدهم زلو إرمجا تخكلني أمارات إيه مالتي أنت أيوك خون زلو كاوز حتى زي توجيتهم فتح كرخو يجبأ ما بتلاقي المنجست أنا زي همزة حكمنا بتفرد منا من زي بقولتف كيف تقاون الله سب قلقالته بساعته قلقال الله مكتل بريزيدنت زوا مقاله ماخلا بيت فرديس هي كدانم عبصرحهم سقاط سلازحدرو كاب جنبوت 10 حدا 2017 عام تمرد جميرهم اغلغلوت مهاو كم زقوارص ارديوم لايد حنت امبر كالي مغلصن كالي ملكعيتاتن زيولو مخانو كاب غزانا بسرح نخمص منغدታት زلو تصاوؤታት كاب خبابي غزانا منبريناو زلو تصاوؤታት مولهم زيوم نزح زنينالو كنسرح ناب زين خنلو درجه خبصحنا زخالو مخنيات اللونا مالتي حتونا سقات دحنነት بمخانو منغستي فتح كهبنا نصبلنا زولو سيكدانم ناب اغلغلوت كسعن ملس حرتسب تعيقس كصبينا يقبايلهم توم طلباتنا بنشتي ملكعون على انت تملسوملنا اب صراح نركب دلواتينا زقمبتنا معالتي يلن ياو حزبنا هنولو نخل ነገር اب قربا غزي صراح زي ملسنا نجمر مخانا دحنتنا حلو نخون محبرسنا ون حاجز قبرنا لنا نصوع ኣብ ወረዳ ሳምረ ዝርከብ 1500 ዓመታት ዘቆፀረ ጥንታዊ ገዳም ዮሐንስ ከማ ኣብ ሓደጋ ምጉሕጓሕ ከም ዝርከብ መገልገልቲ ገዳም ገሊጾም ገነት ካሳይ ዝርዝር ሒዛላ እዚ ገዳም እዚ ኣብ ወረዳ ሳምረ ጣብያ ዓዲ ዓውሶ 7 ኪሎ ሜትር ርሒቕካ ብኣንፈት ደቡብ ዝርከብ ገዳም እዩ نأول يوحنس كما طلعت ورقة في هذا مثل كل تكريسان سمعنا وأنا لا نعلم ومن وهذا موعد لهاون فنتعاون حزين نركبلو ጥንታዊ ገዳም ዮሐንስ ከማ እዩ ሰለስተ በሪ 32 ግን ጭጓታት بزين أتاوي زين أي وضع إذا حاجني هو أنا زين بقرط صحي صريح من هو قرطنا صحي سلسة يبرر مقدسي هذا بتاعنا ما قلتينا سلسة مريء له أنا بلاقي كماريان قال لي أهرب بحال عاوزي كاوز مس إسرانا سلسة عامت قال لهم مونا يوحنس كما تاريخ
مجمع يوحنس كما بحال تلو أمريكا جنائي كما بحال كتما أيو كأوجن أو يوحنس سورنا تهالي قمتنا رماو بالحريق جن أنا تكلها ما تخرت اللوني يرسالهم كسعمو سلست جزء خيرم هذا حاجة أما برسالة جن يوحنس كما مسؤول يومين بعد على داريان هنا تأمتوا عادرين ما نسق أمتوا خمتوا أو منكسم منكسنا بستقبله جن عدنا من هذه خير مدام ناوزي مسيم حمشم يتهزه خيجم ناوزي مسيم بعد ما قدم يجن بهذه عمد صغير بحداشي حدي انتو قدموا لي بزحو أرستات مصحفتي براناتات اللو خالي هذه أترانس زمسل ناي مقمة داويت بأم تسرعه بتاريخات اللو أرجعنا اللو بزحو مصحفتي أرستات اللو قل سماعتات اللو ولا من تأس أرجانون ساويرس وشاكر مصحف موسى كرا نجست اللو علو زي أبي ولا يوحنس كما زين ولا عكسن صر لما مصحف له عكسن صيان يالتعوين به قدم دحر صيان مريم زي يوحنس كما زي مسرته تنتاو المخان كلهم أبيات كريستيانات سفينة من اللو دحر يوحنس كما يوم خندي أبيتي خندي غشاويتي خندي وطاتات أستمروا بزحات منكسم كوهي نابيتو كم مارزو زمن نبصو كم مارزو تحرر حركة ما بترينا وخير منه هو خذي لا أتم السالم لا أتم وخير سكواتير مهندي خلي وطا እዚ ንልዕሊ 1000 ዓመት ዕድመ ዘለዎ ጥንታዊ ገዳም እምበኣር ከም ትዕዘብዎ ቀማምጡ ድማ ብክልተ ሩባታት ተጓሕጊሑ ኣብ ማእኸል ይርከብ ሰራሕ ዕድመ ያስቆይሉ ዝገረብ እዚ ዝወላድየ ላሚእትን ወሎ ብናይ ዕድመ ልክዕስ ሕጂ እዚ ዝገባር እዚ ይጸገምሎ ካው خقصل ደሞ ሒዝ ብሻዕያ ደሞ ብዙሕ መድፋዓት ነው ስለሰደደ አሪታና ቃኒኦ ገሪድታና ቃኒኦ ማለት نقعد اللوا زقرقر له بزحنا خلال اللوا ጥንታዊ ገዳም ዮሐንስ ከማ ካብቲ አጋጢም ወዘሎ ተፈጥራውን ሰብ ስራሕን ሓደጋታት ብተወሳኺ ዝርግሐ መሰረተ ልምዓት ብዘይ ምህላው ንረብሓ ቱሪዝም ክውዕላይ ከኣለን ዝበለ ክኢላ ዕቀባ ሓድጊ ወረዳ ሳምረ መንእሰይ ገብረ ኪሮስ ነጋ መንግስቲ ነዚ ብትኹረት ክሰርሓሉ ፀዊዑ መስከረም 11 ዓመታዊ ክብረ በዓል ምስ ምዃኑ ዝተፈላለዩ በጻሕቲ ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ካብ ደገ ብዙሓት በጻሕቲ መጽዋዮም ኣብዚ ማእኸል ተገይሩ ምስቲ ልመጣናይ ናይ ጽርግያ ኤክሰስ ዘይሞላዩ ከዓ ጸጋም ዝኾነ ናይ ጽርግያ ምስቲ ዘለውሉ ማእኸል ተገይሩን ብዝኾነ ግን ዋላ እኳ ናይ ጸገም ጽርግያ ዋላ ይሃልዮ ብዙሓት በጻሕቲ ዝመጹሉ ምዃኑ እዩ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ናይ 100 መዓልታት ቀጸልቲ አንፈትን ትልምታቱን ገይሩ ካብ ሰርሖም ዘሎ ስራሕቲ ከይዲ ዳህሰሳን መጽናዕትን ጥንታውያን ገዳማት ይርከብዎም መንበረ ሰላማ ከሰተ ብርሃን ላዕለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ካብ 29 ጉንበት ክሳብ 1 ሰነ 2017 ዓመት ምረት መድረኽ መተኻኸቢ እቶት ቴሌቶን ከም ተካይድ ኣፍሊጣ እቲ መተኻኸቢ እቶት ህንጸት ቤት ጽሕፈት መንበረ ሰላማን ካልኦት ስራሕትን ንምስራሕ ዝውዕል ከም ዝኾነ እውን ተገሊጹላ ኢየሩሳሌም ገብረመድህን መንበረ ሰላማ ከሳቲ ብርሃን ላዕለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ካብ ጉንበት 29 ክሳብ ሰነ 1 2017 ዓመተ ምህረት ዓለም ለኸ መተኻኸቢ እቶት ከም ተካይድ ገሊጻ ዋና ጸሐፊ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ትግራይን አካባቢ ኮሚቴ መተኻኸቢ እቶትን ብፁዕ አቡነ አረጋዊ እቲ ዝእከብ እቶት ንህንጸት ቤት ጽሕፈት መንበረ ሰላማ ንምሕተም መጽሐፍቲ ንዳግመ ህንጸት ገዳማት ዝውዕል ኢሎም ሕዙና ክንሕው የለና ስለዚ ምስ ድማ ስልጠናን ትምህርትን እውን ምስ ጌርካ عبيتي بروجكتات مسرحيو زيوم دغما ببجت تحجزو كاب منبر سلامه اسكاب تحتي اطبيا بيت كريستيان زلو نعو ببجت تحجزه اسكاب 35 مليون بجت له هنصات منبري ابوتات بصان لقنا ጳጳሳት ከም ዝፍለጥ ኣብ መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤት ጽሕፈት ሕዚ ተጀሚሩ ዘሎ በዓል ክልተ ደብሪ
ኣብ ምስራሕ ስለ ንርከብ ንዕኡ እውን ከምቲ ዝፍለጥ ኣብ ምስተኻሊ እናሃለና ናይ ኩሉ መዕረፍታት ነይሩ ሕዚ እውን ብፃነ ቦታት ናፍቲ መንበሪ ኣብ ኣክሱም ከኣትዩ ከሎ ኣብ ሓደ መንበሪ እውን ስለ ዘድሊ ኣብቲ ናይ ህንፀት እውን ንዕኡ እውን ብበጀት ዝተሓገዘ ኣብ 50 ሚልዮን እውን ንዑ መስርሕ እውን ተበጅቱ ኣብ ምስራሕ እውን ምንቅስቃስ ንርከብ ማለት እዩ ህንፀት ተማለ ቤት ጽሕፈት ማለት ሓደ ትካል ቤት ጽሕፈት ዘይብሉ ክነብር የውልን ስለዚ 31 ካሬ ሂቦምና ኣለው ኣክሱም ንዑ ድማ ያው ልዕሊ 100 ሚልዮን በጅትና ያለን መንበረ ሰላማ ኣብ ስራሕቲ ስብከት ወንጌል ብሰፊሑ ከዓምም ከም ዝተለመ ዝገለጹ ብፁዕ አቡነ አረጋዊ ነዚ ንምዕዋት ድማ ኩሉ ብዝኻሎ ክሕግዝ ጸዊዖም ዞም ሕዝና ሃንጾም ትካላት ንቐጽል ንደቅና ባዕሎም ክኢሎም ሓገዝትን ደገፍትን ንሃገር ጥራሕ ንቤተ ክህነት ይኮነስ ንመንግስቲ ንኹሉ ንወገና ንህዝብና ዝሕግዝ ጠንካራ ትካል ንምህናጺና ሞ ስለዚ ኩላትና ንሕና ደቁ ባሮቱ ተላዒልና ለና ንክንሰርሕ ኩልኩም ድማ ጎና ክትኮኑ ጻውዒትና ነቐርብ ብፁዕ አቡነ ዮሐንስ ብወገኖም ካብ ዝምስረት 4 ዓመት ዘውፀረ መንበረ ሰላማ ንምድጋፍ ኣብ ደገን ውሽጥን ዝርከብ ህዝቢ ክሕገዝ ጸዊዖም እዞም ዓበይቲ ነጥብታት ብመሓዝ ንህዝብና ክነንቀሳቀስ ህዝብና ተንቀሳቂሱ ኢዱን ሓዊሱ ወፃእ ዘሎ ኣብዚ ዘሎ ኣብ ወፃውን ኣለው እዮም ኮሚቴታት ቦታት ኣለው እዮም ኮሚቴ ኣለው እዩ ኣብዚውን ዓብይ ኮሚቴ ኣሎሞ ከምቱ ተባሃለ ኣብኡ ተረኺቡ ህዝብና እዚውን ሓገዝ ንኽትገብሩ በስም እግዚአብሔር እንዳተላቦና እግዚአብሔር ናይቱ ግዜ ንሱ ይበለና የቀንየለይ እግዚአብሔር ይባርክ አባል ኮሚቴ መታኸኽ እቶት ዝኾኑ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ ዶክተር አጽብሃ ገብረ እግዚአብሔር ታሪኽን ሓድግን ህዝቢ ትግራይ ክዕቀብን ናብ ወለዶ ወለዶ ክሰጋገርን ከምዚኦም ዝበሉ ስራሕቲ ተጠናኺሮም ክቕጽሉ ይግባእ ኢሎም ህዝብና ዝበረሱን ዝዓነይን መንፈሳዊ ቦታታት እናርአየ ዝስምዖ ቃንዛን ጓህን ቀሊል ኣይኮነን ካብዙ ቃንዛን ጓህን ክንወፅእ ሓድግታትና ናብ ንውሮም ተመሊሶም ተዓቂቦም ለሚዓም ተሓልዮም ክንክን ተገይሩሎም ክንርኢ ስለ ዝግባእ ኣብ ሕዌት ክብርታት ኣብ ምድሓን ሓድግታት ኣብ ህንፀት መንእሰይ ወለዶ ዝህልዎ ትርጉምን ብጣዕሚ ዓብይ ስለ ዝኾነ ኢድና ክንሓውስ ካልኦት እውን ከነተባብዕ ዝግባእ ነገር እዩ ሎሬት ፕሮፌሰር ምትኩ ሃይለ ቦገኖም መንበረ ሰላማ መንፈሳዊ ኮሌጅ ንትግራይ ዘብርክቶ ስራሕቲ ተራእዩ ናብ ብርኪ ዩኒቨርሲቲ ንኽዓቢ ዝተዋደደ ስራሕ ይጠልብ ኢሎም ሓሲብና ዘለና ስራሕቲ بحلف دما المحزون أو كسات برهان كولجون زنا العلا زنورنا كولجنا نعد زغورو سوتافي أوركتو خمز اللخوينو بزبالة أدما نافي يونيفرسيتي وسيدنا أبينا أو خلقت زواتات تقرأون كولجاتاتن كامباسون جمير ناس ناب هزبي نسرصو بزح من سيون كمار أدن فوتو اللزول عزنا موتات هذا حساب زحزنا نافذ كنقرن كلنا كنت عنتو زرخو بقت علي بزح لوت كم تزخل انت كالي زبل ونتلني تملكتنا زينانا بساتلايت راح يكون كومنت كاتلو زلخم بمحبراو ميديا فيسبوك تلفزيون تجراين يوتيوب نخما مكتال تركبوا مسانا تلازلخمون عدسنا تبدأت بيزنسنا كنقصد تبدأت بيزنس الجالات هاي ثلاثة دول كاربنا ناو كسبنا يغني اللي زايد كرات ملكتنا نسعة زولنا يوم زيناتات بيزنس حزنا قريبنا لنا سنة مكتال أب كتما وقرو بغلتم 180 مليون بر كابيتال زلو فابريكا أمن بردن جرانايتن أبحث سيروان هنسأتو كم زازم اتتكال قليل سلم سوابتي زل علوم حتوتات نمم لاست قراتي ويسرح كم زل دما كوميشن انفستمنت تجراي قليل سو هفتاي بهاره توسق له
ኣብ ከተማ ውቅሮ ብ280 ሚልዮን ብር መበገስ ካፒታል ፋብሪካ ግራናይትን እምነበረድን ይህነጽ ኣሎ። እዚ ፋብሪካ ኣብ ጥሪ 2017 ዓመተ ምህረት ህንጸት ዝጀመረ ኮይኑ ናብ ተግባር ንምእታው ኩሉ ዓይነት ማሽነሪ ተዓዲጉ ህንጸቱ ኣብ ዝሓጸረ እዋን ንምዝዛም ይስራሕ ከም ዘሎ ድማ ወኪልን ኣካያዲ ስራሕን እቲ ፋብሪካ ኣይተ ተስፉ ባራኺ ይዛረቡ። እምነበረድን ግራናይትን እዩ ዘምርት ዘንቱ ናይ ብትሕዝኒ ናይ መጨረሻ ናይ ቴክኖሎጂ መምረት ዝኾነ ኣቑሑት ኢና ንጥቀም ተጠቃምነቱ እንታይ እዩ እቲ ናይ ኮንስትራክሽን ዘሎ ኣቑሑታት ብኸባቢኡ ካብ ካሊእ ከባቢ መፅኡ እቲ ማሕበረሰብ ኣቬይላቢሊቲ ብቐረባ ምርካብን እቲ ናይ ሓደ ወጭታት ዘውፅኦ ነበረን ብቐሊሉ ኣብዚ ንኽነምርት እዩ ዓላማና። እቲ ናይ ኮንስትራክሽን ስራሕቲ ሰፊሕ ስለ ዝነበረ ብመዓልታዊ ልዕሊ 30 40 50 ሰብ ብዝተካፍቲ ኤክስካቬሽን ጀሚሩ ሻዕተ እዚ በፅሕዎ ዘሎ ደረጃ ብዙሕ ሰራሕተኛ ሳትዩ ደቂ ኣንስትዮ ሃነፅቲ ፋብሪካ እምነበረድን ግራናይትን ዳንኤል አለማዮ እንትዛዘም ልዕሊ 110 ወገናት ዕድል ስራሕ ከም ዝፍጠረሎምን ዝገለጹ ኣይተ ተስፉ ባራኺ ኣብ ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ቀረብ ትራንስፎርመር ክፍትሐሎም ድማ ይጽውዑ። ተውዚ ዘሎ ናይ መንግስቲ ንብረት ክሳዕ ዝኾነ ግዜ ሓላፍነቱ ተዘልዕሉልና ተቐጻሊ ኮንስትራክሽን ጀሚርና ላፍቱ ዝሓሰብናዮ ፕሮጀክት ብሰዓቱ ንኽንውድእ ሕዚ ሙሉእ 100% ተምፅና ለና ማሽን ሮት ናይ ሼድ ጉዳይ ወዲና ነና ስራሕ ከጀምር ብልኽእል ድሕሪ 2 ሰሙን ኣብዚ 20 መዓልቲ ስራሕ ተጀሚሩ ቱና ኤሌክትሪክ ጉዳይ እንድሕር ቀልጢፉ ቱና ትራንስፎርመር ጉዳይ ተተወዲልና ንባዕልና እውን ቅድሚ ክረምቲ ኣብ ሓምለ መወዳእታ ንሓሰ ከባቢ ናይ መጀመርያ ናይ ሙከራ ስራሕ ጌርና ኦልሞስት መስከረም ሓድሽ ዓም ግን 100% ፕሮዳክሽንና ናብ ዕዳጋ ንክነውፅእ እዚ ፋብሪካ ኣብ ሽግግር ቴክኖሎጂ ዝለዓለ ረብሓ ከም ዘለዎ ዝዛረቡ ኣብ ኮሚሽን ኢንቨስትመንት ዳይሬክተር ገምጋምን ክትትል እንደገፍን ኣይተ ደስታ ገብረ ጌርግስ ኣብ ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክን ካልኦት ሕቶታት ንምፍታሕ ድማ ክስራሕ ኢሎም ትራንስፎርመር ኦፍ ኮርስ ፈቂዶም ኣለዉ ቅቡል ገይሮም ኣለዉ ግን ተቀልጢፍካ ተግባራዊ ምግባር ሳፕላይ ምግባር ኣብ ምሃብ ግን ናባዕሉ ዝኾነ እስካብ ሕዚ ይገበርውን እዚ ድማ ባዕልና ክሒዝና ከም ኮሚሽን ደፊና ምስቶም ዝምልከቶም ኣካላት ሓይሊ መብራህቲ كون أيام إرجعية تصفى لاني أفتي ذهبنا مريت جن ناي مكلاكيا إنجنيرينج زغمت ماشينري تاتلو سلازت ماشينري تات بزي ملعلو تخلى أي شيء كسر حزق باشيد إسكا حزق سر حكالا زي يجدي كنفتح خلال لنا مزملكتهم أكلات ولا كل البريزيدنت ون تالكاتيو زفتحوا اللغنتات كفتر خلال له ومبر زي بس البروجكت بسنك زيا مستحز متزلو كرمتي ناتوسخه تماشينري أبدك خوينو ما يكوقع سلا زي ولو قلتيفون أبصراحة كاتي ولا دخل لغنتات كم كوميشن وصلنا يا أسايمنتي مالتي ሚኒስትር ንግዲ ቻይና ኣሜሪካ ኣብ ቻይና ንዝፈርያ ምዕቡላት ኮምፒውተራትን መሳርሕታት ኮሙኒኬሽንን ዘመሓላለፈቶ እግድ ብቕልጡፍ ክትእርም ኣተሓሳሲቦም وهاب قالت ሚኒስተር ኣብ ዝሃቦ መግለጺ ብቻይና ነቲ ኣብ ቀረባ እዋን ብሚኒስተር ንግዲ ኣሜሪካ ዘውፅኦ መምርሒ ንሕግታት ምቁፅጻር ሰነድ ኣሜሪካ ዝጥሕስ ምዃኑ ኣገንዚቦም በኣሜሪካ ዝተገበረ እገዳ ዝኾኑ እቶም وهاب ቃል ሃገሮም ዓለም ለኻያን ትካላት ኣብ መትከላት ዕዳጋ ዝተመስረተ ሳይንሳዊ ምትሕባር ብምክያድ ውጽኢት ንምምዝጋብን ንኹሉ ዝጠቅም ምህዞ ንምድንፋዕን ትሰርሕ ምህላዋ ኣብርዮም ቻይና ምዕባለ ስጉምታት ኣሜሪካ በቀረባ ክትከታተልን ሕጋው መሰላት ንምሕላው ቆራጽ ስጉምታት ከምትወስድ እውን እቶም وهاب ቃል ወሲኾም ገሊጾም كرات تملكتنا زينات بيزنس زازمنا أنا دما شرفو تأكد كتاتلو عديمة أو زي كسنابته سلام
تملكتنا نصبطات زينا لجعلتنا قطله يركب حزد ما صبطات سبورتنا كنا مصامنا لما عن صبطات سبورت نغانتا كوعس اغري زالانبسا متاخخبتوت ككايد مخانو تسمع له خاليون مانشستر سيتي نتطواتي احاول تكتكل مخاناي تحبيرو زلاو ناديو من كالو صبطات سبورت نايلو ما درنا مقربينا يا ريت قبرت كاميري نابيرت يمسكن زايد طعنا باللي دحندو صنيحكم خبركم تملكتنا زينات سبورت ساعتي حيزه قريبه فلما بحبرتات وشت عد خجمر نغانتا كوعس اغري زالانبسا زوعل متخابطوت اب كتما مقله ككايديوم نزا ملكيتو استوهاو مغلصلو كبروم تسفاي كقربلنا شامبيون قطمات وانچا بانك بسام 2017 كوينا زازمت غانتا كوعس اغري زالانبسام بدرجه هاجر تግራይ بمكال ودرنا بزكالو لكتما جينكا نختغوازن ابتو بوتان زلوا صانيتن زخون ገንዘብ ንምርካብ መጻይ ግንቦት 2017 ዓ.ም ኣብ ከተማ መቐለ ወፍር ምትኻብቶት ከም ዝካየድ ኣባላት ኮሚቴ ስሙን ተከይ ዛረብ ዞዋን ክልላን ወኪላ ኣብ ክልል ደቡብ ከተማ ጂንካ ግንቦት መወዳእታ ክትሳተፈሉ ዝሓለፈት ዛጋንታ ነዚ ዝኸውን እኹል በጀት ስለዘይብላ ኣብ ኖርዘርን ስታር ረውዕ ዕለት 20 ወርሒ 9 2017 ኣብ ዝተዳለወ ምትእኻብ ሓገዝ መላእ ተወላድን ፈታው ዛጋንታን ዝኽእሎ ክሕግዝ ኮሚቴ ጋንታ ከተማ ዛላንበሳ መፀዋዕታ ያቀርብ ዝጋንታ ብድሕር ሕጂ ከም ክለብ ኮይኑ ቆይሙ ክንቀሳቀሱን ስለዝድለ ኣብዚ ናይ ምትእኻብ 2 ሚልዮን ኢና አቅድና ዘለና ማለት ጋንታ ኩዕሶ እግሪ ዛላንበሳ በደረጃ ዞባ ምብራቅ ኮምድማ በደረጃ ትግራይ ብዝተኻየድ ዱር ሻምፒዮን ክውን ከላም ድጋፍ ህዝቢ ዝለዓለ ምባር ዝገለጸ ፕሬዚደንት ጋንታ ዳንኤል ገብረ መስቀል ቦጎንም ሕዙን ውጽኢታዊ ጉዕዞ ጋንታ ንቕጽል ድጋፍ ህዝቢ ከይፍለየና ይብል መብዛሕትኡ ግዜ እንረኽቦም ድጋፋት ካብ ህዝብና አውሽት ዘሎ ኣብ ደገ ዘሎ ኩሉ ድጋፉ ንኽገልጸና ከም ፕሬዚደንት ጋንታ ኩዕሶ እግሪ ከተማ ዛላንበሳ ያው ተሐሳሰቡ ይፈቱ ማለት እዩ ንስተኻን ድጋቅነለ ተጻውታ ጋንታ ካብ መረበቱ መዛቢሉ ኣብ ስፍራው ካብታ ተባዋቲኑ ዝርከብ ነባረ ዛላንበሳ ወኪሎም ዝናሪ ውጽኢት የመዝጉ ምህላው ዝገለጹ ድማ ከንቲባ ከተማ ዛላንበሳ አይተ ተስፋ ያወጣዮም ህዝቡን ተመዛቢሉ ረድኤትና ተጸበየ ዝነብር ህዝቢ ኣብ ከቢድ ሓደጋን ሽግርን ይዘሎ እቶት ምትእኻብ ፕሮግራም ኣዳሊና ብዝተኻለ መጠን ተጋንታ ናራ ዓቂቡ ብዝተኻለ መጠን መንታን ክኸይድ እቶት ናይ ምትእኻብ ፕሮግራም ክንገብር ፕሮግራም ሒዝና ኣለና ማለት ኣፍታን ነዳልዋ ዘለና ናይ እቶት ምትእኻብ ፕሮግራም እውን ተረኺቦም ሓገዞም ክገብሩልና ዋላ ክርከብ ዘይኽእል እውን ኣብ ዘለዎ ኮይኑ ኣፍተን ዘዳለናየን ኣካውንትታት ኣለዋ ኣብ ዘለዎ ኮይኑ ክሕግዘና ኣበይታ ዓዲ ተወለድን ፈተውትን ከተማ ዛላንበሳ ቦጎንም እታ ጋንታም ኣብቲ ሃገራዊ ውድድር ዝበለጸ ውፅኢት ንኽተመዝግብ ዘለዎም ተስፋ ብምግላጽ ካብ ጎና ከም ዘይፍለዩ ይገልጹ ናህና ሽም ናይ ዛላንበሳ ሽም ልዕልኩም ኣብዚ ምብጻሕ ተመስገን ኣብ መጻኢ እውን ጋንታ ዝዕርፍ ስለዘሎ ኣነ ሓደ መዓልቲ ዓድና ምስኣተና ክኽእል እየ ውላት ኣሰልጠንትን ሙፋዓት ተጻወትን ስለዘለዉ ብዓወት ክዛዝሞ ስለትኽእል ኩላና ኢደኢደልና ብዝሓገዝ ክንሳተፍ በዛ ኣጋጣሚ ሓትት ናይ ትግራይ ሙሉእ ስለዝኾነ መርኣያ እዚ ከም ትግራይ ናብ ዝኸድዎ ዘለዉ ቡድን ኣብ መጀመርያ ሓገዝ የልዮም ዓቕምና ዝፈቕደልና ንብሓን ከም ውልቀይ ኣብ ጎንኹም ኣለና ትህዝቢ ተፈናቐላይ ትስፖርተኛ ተፈናቐላይ እዚ ኩሉ ፀገማት ተፃዊሩ ናብዚ ይበፂሕ ኣሎ ከምቲ ካብ ትግራይ ቀዳማይ ዝወፀ ብጅንካ ኸይዱ እውን ቀዳማይ ወፂኡ ውፅኢት ከምፅእ ተኾይኑ ብሰንኪ ገንዘብ ሕፅረት ንኸይትተርፍ ኩልኩም ኢደ ኢልኩም ክትሕግዙና ንፅውዕ ኣብ ሻምፒዮና ዳርት ትግራይ ቶኒክ ውቅሮን ክፍለ ከተማ ቀዳማይ ወያነን ተዓዊተን እቲ ሻምፒዮና ኣብ ከተማ መቐለ ክካየድ ድሕሪ ምጽናሕ ተዛዚሙ ሓየሎም ኪሮስ ብኣሰናዳነት ፌደሬሽን ዳርት ትግራይ ኣብ ከተማ መቐለ ክካየድ ዝቐነየ ዓመታዊ ሻምፒዮና ዳርት ትግራይ 6 ወረዳታት ከተማታትን ጋንታትን ብምስታፍ መፈጸምቱ ረኺቦም ኣብዚ ውድድር ጋንታት ቶኒክ ውቅሮን ክፍለ ከተማ ቀዳማይ ወያነን ጸበልታ ዝወሰዳ እንትኾና ድሕሪ ውድድር ተሳተፍቲ ኣብ ዝሃቡና ርእቶ እቲ ንሕንሕ ጥንኩር ምንባር ገሊጾም ብጣዕሚ ንህለም ኣሕመድ ፍሊል ለዩ ብጣዕሚ ደስ ይብልኒ ብጣዕሚ ማለት እዩ ቃል ሓሶና ኢና ሳኪዕና ከም ንኾንስ እርግጠኛ ነርና ሓሶና ይሳኪዕና ብጣዕሚ ደስ ይብልኒ حرف ندم كان عمي خذ لحس الجوات جواتنا ندس هالجوات أيوه جن فرحنا يرو
فرح نيرنا كلنا مالت نالك حرفيو زرزرو كحلفنا بتش ابز حق فكرون اب قلتينا وقرنا قدما نسل النبره لو ما عندنا هم زفلطهم تطال مد عمت خازونا فكرينا نيرنا نروح حفشا كن ريت لنا دمو 50% هنا وسيدنا ودك تبعات الساتم دك نسحنا هنا وسيدنا زلنا زوانጫ ማለት ዋላኳት ሳትፍቲ ወርዳታትን ከተማታትን ነብዚ ዓመትን ተዋሓዳ ኣብ መንጎን ዝነበረ ውድድር ግና ቡሉጻት ተወዳደርቲ ዝተራእዩሉ መድረኽ ምንባሩን ወሲኾም ገሊጾም ንሕና ደስ ሃሊም ቀደማይ ወያነ ያው ታሕታይ ማጫው መቐለ ዩኒቨርሲቲ ብጣዕሚ በቃ ቸጋር ለሆነ ንሕና ጌርና ያው 4 ዋንጫ የኔና ዘጋጅና በጋጣሚና ካምቶኒ ኮራ 4 ዋንጫ በልዕና የኔና تو سبورت هم مزنيا سلن تقومنا كأوت لبنا ناينا إلنا سلا زحزنا ييو هم زفلت أما قلا أبزح حاجة زين كاساس حنت كفلة كتما يقدمنا أبزحن قدمي شو منت عمت كلنا درجة 4 كفلة كتما نيران خازقين حنت قدمنا غيره بو مسرت غيره بتوم والعون هم قاطع مغينا أو مهم مزنا كاسل تقوم له مالتي حلف بيت صحفت فيدريشن دارت أي تعلم قبل زابير بوجنم ببرك هاجر نتجرج تزوع تودار ترخبنا لنا قبل جالسهم دارت خمسة فلات قدمي لون بهاجر درجة أو نعميات مرتين ولا ملا عن ولا صبغ من قصقاس نورن تقاطع لشدش عمتات صبغ رجال تزحزر له خناتات نيرو هزون عمون أوريدي تساتيفنا زحش أو تيت زمسانا له خناتات نيري هزون متمساسالي واللو سبورت عمي حجزنا هزون بهاجر كف أي هوب كسات فنا إلى أنا أمن أو تبروبوزالون قبل سلسلة جوارا مالتي كاون زيزو كلو نتجرزو كلو دارتي أفتنا الله أن بلنا ورداتات زياتهم كاوزياتهم هم كمز جبوهم توادرت مزيمة ኮሚሽነር ኮሚሽን ስፖርት ትግራይ ወይዘሮ መብራት ሃፍቱ ኣብ መዕፀው ውድድር ተረኺበን ነይረን በኢትዮጵያ ደረጃ ንገሮ ውድድር ካብ ኢትዮጵያ ውፅኢናውን በአፍሪካ ደረጃ ዝግበሩ ብጣዕሚ ውፅኢታዊ ውፅኢት ኩሉ ግዜ ውፅኢት ሒዙ ዝመጽእ ዓይነት ስፖርት ወይ ፌደሬሽን እዩ ኣብ ቀጻሊ ካብዚ ዝተሓረኹም ስፖርተኛታት በኢትዮጵያ ደረጃ ኣብ ነካይደው ውድድር بزبالة صبوا وتصيد حزقهم كم تمتصوا بعلت ملء التسبيع تملكتنا زينة سبورت ساعات نزيهم زموسل نيروم ياريد قبل زبير دمام زينة سبورت حبيبكم نيرا مستركم لواتنا سنة زينة منكو نابا زايدكم السوق زيناتات بمسساي زايد تسباي بمداي ملكة قانقوا المعلم هايرو بحبات وينا زعربنا لكم زيناتات نزيهم مسلوك مكتالكم نمسكن مسكالوك مثل وقت اللي تقراي صبوا